السلام عليڪم گائز، سڀ ڪيئن آهيو؟ ٺيڪ آهيو؟ اسان جا ريئڪشن وڊيوز توهان کي ڪيئن ٿا لڳن ۽ اسان جيڪي وڊيوز رکون ٿا انهن تي لائڪ لازمي ڪندا ڪيو ۽ اڄ اسان ٽڪ ٽاڪرز کڻي آيا آهيون، جنهن ۾ ڪجهه فني ٽڪ ٽاڪ به آهن، ڪجهه معنيٰ سٺا سٺا ٽڪ ٽاڪ آهن، ٽرينڊنگ سانگس آهن سنڌي، انهن تي اڄ اسان ريئڪشن ڏينداسين. اينڊ ان کان پهريان اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ جي توهان هن چينل تي نيا آهيو ته اسان جي چينل کي به سبسڪرائب ڪيو، وڊيوز اسان جا لائڪ ڪيو، شيئر ڪيو، اسان کي سپورٽ ڪيو، گهنٽي جي آئيڪن کي لازمي دٻائيندا ڪيو ته اسان جي هر وڊيوز جي نوٽيفڪيشن توهان وٽ اچي. هلنداسين اڄ جي ٽڪ ٽاڪ جي جيڪي ريئڪشن جنهن تي اسان ڏينداسين انهن جي طرف. So hope you enjoy guys. So گاڏي به نٿا. ممتاز مولائي جو گانو آ جنهن زويب چانڊيي ايڪٽنگ ڪئي آ پنهنجي سٺي. حقيقت ٿو چئي، اڄ جي دور ۾ نه گاڏي ٿا سهن، جي گاڏي وٽ ته گاڏي به نٿا سهن، گهر سٺو بنگلو وٽ ته گهر بنگلو به نٿا سهن. رڳو منهنجي تاڙ. ايڪسپريشن نائيس يار زويب. You are doctor. Aqsa Keenjhar پنهنجي فيمس سنڌي ٽڪ ٽاڪ. نه مان ڪچي جو ڌاڙيل آهيان. انڌائو، نابينائو، ديد نٿي پويو، هي هي ڇاهي؟ ڊاڪٽر آهو نه پٽ. اڇا توهان you are doctor. واه واه يار. نائيس. هي وچ ۾ ٽرينڊ هلي پيو جڏهن عيد وغيره اچي پئي ته اها گفٽ پنهنجن جيڪي پنهنجي گرل فرينڊ هين ائين اڇلائي ڏين پيا، انهن ۾ سلومو ٺاهين پيا. هينئر وري بوتل ٿو چيس ڪولڊ ڊرنڪ، الله ڪري ڪيچ ڪري. واهه واهه گانا اسان جا سنڌي ڀلا ٿا ٺاهن، ٽرينڊنگ گانا ٿا ٺاهن. نائيس سانگ. واه واه. نائيس سانگ نائيس ڊانس. گرمي ڏاڍي آهي. ڏسو شيلا گل جي ڪامينٽري. ٻڌاء ته سهي. واه نائيس افيڪٽ. 2 لک کان مٿي لائيڪ. نائيس. جيئن توهان اسان کي ڏٺو هوندو زيدو ڀائي اسان جي وڊيوز ۾ هوندو ئي هوندو آهي، ڇا جي ڪري اسان کي پرسنلي هن جي ڪاميڊي وغيره وڊيوز وڻنديون آهن. توهان کي ڪيئن لڳندي آهي ڪمينٽ ۾ لازمي ٻڌائيندا. طبيعت خراب ٿي وئي آهي مولوي جي. هيلو ڪدھر ھو سيتا. سائين بازار جا رھا ھون. چلو اڇي بات ھي ڪڙھائي برياني بيمار آ بابا. اور صحيح ٿي ويس طبيعت. ھا حلوا ڀي يي سب مولوي ڪو بند ھي تم ايسي ڪرو پولي ڪي ھڪ ڊيوٽي ليڪي آئو. ھا ساڳي ته مولوي مري ھلا چئي نگھت ناز. اي با انعام. واه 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 سائين گلشير سائل سولنگي صاحب مونکي انعام ڏنو آ ڏسو مهرباني. 10,000 انعام مليو اٿس واه. ڏسو تاڙيون وڄايو. مونکي انعام ڏنو آ واه واه تان سڙندا. دادا ڳالهه ٻڌي. سو اسان جي وڊيو ريئڪشن جي هتي اسان ڪمپليٽ ڪنداسين. اسان جا ريئڪشن وڊيوز ختم ٿي چڪا آهن، سو جنهن تي اسان ريئڪشن ڏنوسين توهان کي ڪيئن لڳا اسان کي ضرور پنهنجي راء ٻڌائيندو ڪمينٽ ۾. ۽ ان کان علاوه توهان ٻڌايو اسان کي ٽاپڪ وغيره جنهن تي اسان ريئڪشن وغيره ڏيون. في الحال ته اسان هلون ٿا ۽ ان کان پهريان اسان جي چينل کي سبسڪرائب لازمي ڪندؤ، گهنٽي جي آئيڪن کي دٻايو ۽ الله حافظ.